سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 83می حصہ و بار با اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و احسان و توفیق ءَ مرچی منی شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس ایں، رب ذوالجلال مارا شمارا اے درگت ءَ صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بکن و ہمے گوشگ و گوشدارگ ءِ کمزورین ءِ برکت ءَ مولائے ذوالجلال وتی محض فضل و مہربانی ءَ مہ روز قیامت، مہ روز محشر منی تئی رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بارگاہ ءَ شفاعت و شفارش ءِ ذریعہ جوڑ بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، مسلمان برات و واجہ، چیزی وقتا چی غزوہ خندق ءِ تفصیلات بیان بوگا ایں و غالباً غزوہ خندق ءِ گیشترین واقعہ و گپ مئے شمئے دیما پیش بوتگاں۔ قرآن مجید ءِ آیت کریمہ و وان رب ذوالجلال ءِ بابرکتیں آیات قرآن شریف ءِ سورۃ الاحزاب ءِ، اے ہم غزوہ احزاب ءِ متعلقہ ایں۔ واقعہ ءِ اصل بیان کنگ ءِ مقصود ایشاں چی منا ترا چی رسگا ایں؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زندگی ءَ منا ترا چی سبق حاصل بوگا ایں؟ در حقیقت ہمے سبقانی یاد کنگ و ہمے سبقانی مطابق وتی زندگی ءَ را گوازینگ۔ اصل تو عمل کہ ہمے واقعاتانی توکا اصحاب کرامانی گوما رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ چی معاملات بو، چی معاشرہ قائم بو، اور ایشی چی منا ترا وتی زندگی گوازینگ ءَ چی چی سبق، چی چی پہلو رسگا ایں، ہما پہلوانی مطابق، ہما اسباقانی مطابق من تو ہم وتی زندگی ءَ ہمے نقش ءِ سرا بیاراں، ہمے عکس ءِ سرا بیاراں، ہمے تصویر ءِ مطابق وتی زندگی ءَ را ہم جوڑ بکن۔ ہبر دانکہ سرا ادا مشکل ءِ وہد انت۔ 15 روچی کافر ءَ مسلماناں گھیرا کتا۔ گار ءِ اے دیما مسلمانانی 3000 ءِ لشکر، آ بھی چیزی منافق تتک شتاں۔ گار ءِ آ دیما کوہ احد ءِ دامنا 10,000 ءَ گیشتریں لشکر۔ بعض روایت ءَ تو 12,000 و 15,000 ہم آتکا۔ کجیں 10,000 و کجیں 3000، پہ 3000 ءِ توکا ہم چیزی مردم منافق اتاں، اے ہم قربانی ءَ چہ ترستاں، تتک شتاں۔ دومی نیمگا کافر ہر رنگیں ساز و سامان و موادانی گوما، جنگی اسبابانی گوما۔ دومی نیمگا مسلمانانی سواری ہم کم، اسلحہ ہم کم، ورگ ءِ واسطہ ورگ نی، نان ورگا نی، تکلیف ءِ عالمیں، سردی ءِ موسمیں، تہاری ءِ شپیں، سکیں تہاری ءِ شپاں، گوریچ ہم ترندا کشگا انت۔ باز مشکل حالتیں۔ دومی نیمگا تیرگواری ہم بوگا انت۔ مسلمان ہم یک و دو چیزی شہید بوتا و چیزی انگا شہید بوگا، اور اے پیما کافرانی حملہ مسلمان سرا زور انت۔ اے مشکل وہدا، اے پریشانی عالما رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا اصحاب کرام اتکاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا گزارش کو، یا رسول اللہ، تہاری شپ انت، مشکل وہد انت، وقت گوں مجاہدہ و تکلیف و مشقتا گوزگا انت، پہ اللہ دین خاطرا ہر رنگیں قربانی دیگ بوگا انت۔ مسلمان سر یک بلاہیں مشکلے اتکا، مسلمانانی ایمان سر یک بلاہیں پریشانی اتکا۔ گوں تو گزارش ایں یا رسول اللہ، تو نبوتی بارگاہ الوہیت ءَ وتی بابرکتیں نبوتی دستانا چست بکن، دعا بکن تاکہ رب ذوالجلال پما مدد و نصرتی دیم بدنت، پما سہولتی دیم بدنت۔ ما خدائے دین خاطرا ہر رنگی قربانی دیگا تیارن، لیکن رب ذوالجلال مدد محتاجن، پروردگار راحت و فرحتانی نزول محتاجن کہ مولائے ذوالجلال مارا مدد بکن، مارا ہمت بدن، مارا توکل بدن، ما ایشی محتاج۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم بابرکتیں نبوتی مبارکیں دستان چست کو، دعا فرمائیں، اللهم استر عوراتنا وآمن روعاتنا۔ اللهم استر عوراتنا وآمن روعاتنا۔ یا اللہ، مئے عزت ءِ حیالا بدار، مئے عیبانا چیر بدے۔ یا مولائے ذوالجلال، مارا چری خوف و پریشانیا چی ایمنی بدے۔ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم بابرکتیں مبارکیں نبوتی دست ما آسمانا ما رب ذوالجلال بارگاہ الوہیت چستن۔ وتی دین ءِ واسطہ، وتی اسلام ءِ واسطہ، وتی پروانگیں وفاداریں جان نثاریں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنی واسطہ چستن۔ واجہ دعا کنگائیں، رب ذوالجلال بارگاہ دعا کنگائیں، یا اللہ چری خوفا چی مارا ایمنی بدے، چری ترسا چی، چری گھبراہٹا چی مارا ایمنی بدے۔ چشیں گھبراہٹ و پریشانی و مشکلے مئے سرا اتکا، اے مشکلارا ختم بکن، اے مشکل پریشانی و غم و غصتانا ختم بکن، مارا ایمنی بدے، امن بدے، سلامتی بدے، راحت بدے، تئی داتگیں راحت و فرحتانی ما محتاجن۔ واجہ دعا کو، اللهم منزل الكتاب، یا ہما ذات، یا اللہ کہ تو ہما اللہ ہے کہ آزمانا چہ عرش برینا پاکیزہ کلام اللہ شریف تو کتاب نازل کنوکے، ومجری السحاب، تو جمراں چی ہور نازل کنوک و ریچینوکے، آسمانا چی کتاب نازل کنوکے، جمرا چی ہور تو دیم دیوکے۔ لہذا مئے گزارشا قبول بکن، مئے درخواستا قبول بکن۔ وہازم الاحزاب، ظالمیں لشکرانی شکست دیوکے، گوں تو مئے گزارشی، مئے عرض و التماس و دعائیں۔ اہزمہم وانصرنا علیہم، تو اشانا شکست بدے، ظالمانا شکست بدے، جابرانا شکست بدے، کافرانا شکست بدے، وانصرنا علیہم، مارا ای ظالمانی مقابلہ مدد بکن۔ مولا ذوالجلال بارگاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوتی بابرکتیں دست چستائیں پیم دعا کنگائیں۔ دعائے گوما گوں رب ذوالجلال محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم وتی لاڈک و دلبر دعانا قبول فرمائیں۔ کافرانی دلانی توکا رعب مان کو، آنی دلانا بزدل کو۔ شپے نیما بلائیں سیاہ گواتے ات، اشانی تمبوانا بال دا، اشانی کنور و نان لویگانا چھپی کو، اشانی جانور ہم مرتن، ای تتر بتر بوتاں، اشانی چماں آکاں کور بوتاں۔ سردی شپن، تہاری شپن، چوشیں بلائیں مشکلے دیمپان بو۔ پرچا مشکل دیمپان مبی کفر و ملت؟ پرچا کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بابرکتیں نبوتی مبارکیں دست چست رب ذوالجلال بارگاہ پہ وتی امت واسطہ، پہ وتی اصحابانی واسطہ، پہ وتی مومنینانی واسطہ، پہ وتی مسلمینانی واسطہ رب ذوالجلال بارگاہ دعا کنگائیں۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اعلان فرمائیں، کئے انت کہ رو کافرانی حالی کاریت؟ کئے انت کہ رو ای شپے نیما شپے تہاریا گورش ترندا کشگا انت؟ کئے رو حالی کاریت؟ مجمع خاموشی، ہچ گوشت نکن، پرچا کہ درست شدا ہمی وڑا کہ کس اوشتات نکنگائیں۔ تکلیف عالم انت، سردی عالم انت، پوشاک ہم شہمیں کسا گوران انت، سردی موسم انت، تہاری شپاں کسا روشنائی ہم گون نے، اے یک آسانی کارے نئیں۔ واجہ درائیں، کئے انت کہ رو کافرانی حالی کاریت و جاسوسی کن؟ کس ہچ گوشگا نئیں، سیمی توارے گوما ہم کس ہچ گوشگا نئیں، خاموشیں عالم انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی بابرکتیں مبارکیں نبوتی مبارکیں زبانے گوما حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نام گپت۔ فرمائیتے، او حذیفہ بن یمان، تو برو ای کارا بکن۔ حضرت حذیفہ گوشی، ما دل تک بوت۔ ای تکلیف عالما یک اچھے بلاہیں آزمائشی اتکا، اچھے بلاہیں مشکلی پما اتکا، میں جواب دات نہ کری۔ رسول اللہ کہ نوں منی نام گپتا، سوائے گپ زورگا دگہ ہچ گنجائش نہیں۔ یا منی مرچی موت یا کہ منی فرمان برداری، یا کہ منی مرگ یا کہ فرمان برداری۔ پیغمبر منی نام گپت۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ پاد ات اوشتات۔ وہدے کہ آئی ہمت کو پاد ات، سبحان اللہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم گوں دلا گورا یا پرائی واسطہ دعا کو۔ واجہ فرمائیں، اللهم احفظه بين يديه ومن خلفه وعن يمينه وعن شماله ومن فوقه ومن تحته۔ چونیں خوشبختیں، خوش نصیبیں صحابی کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زبانی پر آئی واسطہ نیک دعا دراگائیں تو واجہ درائینگائیں، اللهم احفظه بين يديه ومن خلفه وعن شماله وعن يمينه وعن شماله ومن فوقه ومن تحته۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر یہ دعا کنگائیں، یا اللہ، منی حذیفہ را دیم و کائی ہم مدد بکن، منی حذیفہ را پشت و کائی ہم مدد بکن، منی حذیفہ را راستہ ہم مدد بکن، منی حذیفہ را چپا ہم مدد بکن، منی حذیفہ را راستہ ہم مدد بکن، منی حذیفہ را برزا ہم مدد بکن، منی حذیفہ را جالا ہم مدد بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ وتی دردانگی صحابی واسطہ جہات ستہ نیمگا چی دعا کنگائیں، ششیں جہاتانی نیمگا چی دعا کنگائیں کہ یا اللہ، منی دوستگی صحابیاں ششیں طرفاں چی، ششیں جانباں چی حفاظت بفرمائیں۔ شش جانباں چی بلے اس دعا حفاظت دعا کو۔ چمیشو فرمائیں، واجہ درائیں، انک لن تنصر، تو نو ہچبر گرگ نہ بے، ترا کس گت نہ کو۔ برو۔ سبحان اللہ۔ فرمائنی گوہری شپا من شہمیں پشکے گورانے کھوٹ وتی جاگہا۔ شدی کن لاپے گما اوشتات نہ کئی۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم نیکیں دلی دعا و نیکیں توجہ برکتا پاد اتکوں اوشتاتوں، گوہرے نام و توار نہیں۔ ما وہاں چشتوں پوری کمرہ یہ تھا ما بندوں۔ اے گوہرا سردی شپیت، تہاری شپیت، ترندا گوریچ کشگائیں۔ کس آسے سرا سگت نہ کن، کس وتی ٹپوانی تہا سگت نہ کن۔ ما لانو روانو پورا کمرہ یہ تہا بندو۔ پورا گرمیں حمامے توکا ما بندو۔ ہچ قسمے من سردی محسوس نہ بوگا۔ آرام گوما، راحت گوما، فرحت گوما، سہولت گوما شتوں لشکر تو۔ گوشی من چاریں لشکر بیتابی حالت توکائیں۔ ندانم چون بکناں۔ اللہ اشانی دلے توکا رعب و دبدبہ مان کتا، بزدل بنتگن نوں۔ بلے ابو سفیان لشکر سرکماشا بلا سمجھداریا۔ ابو سفیان نامی سمجھے سوائے واپسی و تچگا و جانے بچنے کے نوں دگہ ہچ راہ نہیں۔ بلے ایشی انگا سمجھداری مظاہرہ کو چون؟ گوشی درساں ساری ہر یکی وتی کشے گا دست بدن، جست بکن نامی کئے۔ تاکہ مئے توکا کسی جاسوسی اتکا مئے رازانی گوشدارگا گرگ بہ بی۔ تو حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ چارے کہ ما گرگ مبی شر۔ شی ما اے تدبیر کو، ما وتی کشے گارا، مانی جستا ساری ما جست کو۔ موتی نام کئے؟ اعلان گوما موتی کشے گارا کہ موتی نام کئے؟ شپے تاری کس کس میم نکا، روشنائی نہیں۔ ہچ روشنائی کشے، 10,000 لشکر روشنا بکن۔ اے وڑے روشنائی انتظام نہ بوتا آ زمانہ۔ 10,000 لشکر روشنا بکن، چوشیں روشنائی انتظام نیست، تہاری، شپ تہاری۔ گوشے ڈائریکٹ وتی کشے گرا ساڑی دست بکن۔ وتی نام کئے؟ وتی نام گو، ما پلانی ولد پلانی ہوں، قبیلہ ہوازن مردم۔ گوشے، ہاں، بس شر، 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 شر۔ آ ہم گل بو کہ منی کش منی مردمے، ما ہم گل بو، منا سوال نہ کن، قصہ کوٹ۔ وت ما وت دست جنکائی بو، کارگزاری دا بھی کس درآمد نہیں، ما وتاں اچھی اعلان کنگی بکن۔ گوشی حالات خراب انت، جانور میں مرتاں، لوگ میں چپی بوتاں، تناب میں سستاں، تمبو میں گواتا برتاں، انتظام مارا نی، چم میں آکاں پر بوتاں، جنگ نو ممکن نہیں، ادا مارا نندگ جاہ و در نی، سوائے واپسیا، لہذا شاباش لشکر دور سیدھا واپس بوت جانا بچی۔ فرمائن اعلان گوما گوں حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ درانی واجہ بل من نصیحتی کو، برو بس جاسوسی بکن، ہچ نہ کنے، ہچ کار نہ کنے، نہ ایکی گوں اڑے گوں ایکی را جنے کا، نہ، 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 ہچ نہ کنے۔ گوشی من چاری ابو سفیان اشتر وتی سوار بوگا وش وجی۔ تیر کمانی میں تیری بجائنی دلے کھلے لگے و ہمیں چپی بھی کپی۔ بلے گوشی منا واجہ وتی گپ یاد ات کہ ہچ نہ کنے، فرمانبرداری بچار۔ گوشی منا وتی واجہ گپ ترانا کپتوں کہ واجہ منا گوشت ہچ نہ کنے، بس من ہچ کرگی۔ شما ہم ہچ نہ کن۔ اتکو رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم کارگزاری دا۔ سبحان اللہ۔ صحبے کہ سر بو، رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم واپسی اعلان فرمائیں کہ او منی اصحابم، شمارا مبارک بی بی، شما 3,000 چی بھی کمتر مردم ات یا 10,000 چی بھی گیشتر مردم اتم، انگت منی مولا ذوالجلال نعمت فرمائیں، فضل فرمائیں، تانا شکست دا۔ کجے 3,000، کجے 10,000؟ 3,000 چی بھی کمتر اتاں، ساز و سامان بھی گون نیست۔ خدائے معجزہ ہی آئی۔ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دعائے برکت رب ذوالجلال محمد عربی اصحابان مدد و نصرت فرمائیں۔ رب ذوالجلال ایشان مدد کو، آہانا شکست دات۔ صحبے کہ سر بو، واجہ واپسی اعلان فرمائیں، واجہ دعا ون، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ آئبون تائبون عابدون ساجدون لربنا حامدون۔ واجہ دعا فرمائیت، لا الہ الا اللہ، اللہ چیز علاوہ دے کسی معبود نی۔ لہ الملک ولہ الحمد، تمامی توصیف و تعریف ہمائیگن، تمامی بادشاہت جہانانی ہمائیگن۔ وہو علی کل شیء قدیر، ہر چیز سرا قدرت داری، آ زندگا مردگ کت کن، آ شکست نقشہ توکا فتح ہم ای پیما دات کن۔ شکست نقشہ توکا ای پیما فتح دات کن، رسوائی نقشہ توکا ای پیما عزت ہم دات کن، ہر چی کت کن۔ لہذا آئبون تائبون عابدون ساجدون لربنا حامدون، صدق اللہ وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ ما شما واتر بوگانے گوں توبہ ءِ گوما، گوں استغفار ءِ گوما، گوں ہما خدا ءِ گوما رجوع کناننے، ہما رب پروردگارا سجدہ کناننے، ہما رب پروردگار ءِ توصیف و تعریفا کناننے۔ مولا ذوالجلال ءَ وتی کتگیں وعدہ ءَ را پورا کتا، وتی کتگیں وعدہ ءَ را راست کتا، ظالمانا شکست داتا، وتی بندہ و وتی رسول ءِ مدد کتا۔ صدق اللہ وعدہ، اللہ وتی وعدہ راست کو، ونصر عبدہ، وتی بندہ ءِ مدد کو، وہزم الاحزاب وحدہ، اور ظالمانی لشکر ءَ را رسوائی تہنا شکست دا۔ اے رب ذوالجلال ءِ طاقت۔ اور اے غزوہ خندق ءَ سے کافر مردار کنگ بو، شش مسلمان شہید کنگ بو۔ اور اے پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ واپسی ءِ اعلان فرمائیں، مسلمان لشکر سیدھا وتی ہنکین و وتی حلق و دمگ مدینہ شریف ءِ نیمگا روانہ بوت۔ یک کارے بوت کہ مردم ایشی سر غور بکن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شروع ءَ اے واقعہ ءِ توکا سے بلائیں بنیادی سبق اَں۔ سبق و باز اَں، لیکن سے بلائیں بنیادی۔ سے چیز ہر کس وتی کرا بداریت، زندگی ءِ ہچ موڑا ناکام نہ بی۔ اول نمبر ءَ خدا ءِ سر توکل، اللہ ءِ سر یقین، اللہ ءِ سر بھروسہ۔ دومی باہمی مشاورت، مشورہ بلائیں خیر و برکت ایں۔ ہر کارا نیکینا مشورہ بکن۔ سیمی ہمیچو تئی دستا بی تیاری کنگ۔ ظاہری اسباباں، مادیات دنیا ہا، اسباب دنیا ہا، ہمیچو تئی دستا بی تیاری کنگ۔ مقابلہ بی، جنگ بی، دعوتی بی، دینی کاری بی یا کہ دنیائی کاری۔ ہمیچو تئی دستا بی کوشش و محنت کنگ۔ اول نمبر اللہ سر بھروسہ کنگ، سیمی اے کار ہر پہلو گوں دگرا مشورہ کنگ۔ تو نگندے جنگ حال کہ رسے، واجہ را اطلاع رسے کہ 10,000 لشکری تو دنیا سجا تیار ایں، دوائیں ملت، تمامی قوم یک جگہ تئی مقابلہ پیدا کن۔ واجہ چی فرمائے؟ اولی جملہ واجہ چیا؟ حسبنا اللہ و نعم الوکیل۔ من وتی اللہ بس۔ شما واجہ بلے دنیا یک جگہ تئی مقابلہ پیدا کن۔ تمام عرب یک جاگہ تئی مقابلہ پیدا کن، اصحاباں ختم کن، واجہ ساتھیاں ختم کن، واجہ چی درن؟ حسبنا اللہ و نعم الوکیل۔ من اللہ بس۔ اور دومی فوراً واجہ اجلاس لوٹاریت، فوراً واجہ مشاورت کو، بیائیں مشورہ کنن۔ مشورہ کنن، مشورہ بو، مشورہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ مشورہ دا واجہ خندق واجہ گاری برن، گار برگ بو۔ مشورہ متے بشر گار بننے، گار اے نیمگا بننے۔ گار برگ بو تے حفاظت خاطر۔ اور سیمی چیز، ہمیچو تئی دستا بی بکن۔ حفاظت واسطہ ہمیچو تئی دستا بی بکن۔ اسباب ہمیچو تئی وسعتاں استعمال بکن، اے توکل منافی نہیں۔ سواری وتی محفوظ بکن، جاگہ ءَ رئے، سواری وتی محفوظ بکن، لوگا درکائے، لوگا وتی تالا بکن، پیسہ جاگہ ایر کتا، آ جاگہ محفوظ بکن، موبائل جاگہ چارے جزا، دا یلہ دا شتے، اللہ لوگا، اللہ والا ہے، نا، نا، اے توکل ہی نہیں، اے جہالت ہے۔ توکل ایشی یقین تئی اللہ بی بی، ہمیچو دستا بی ایشم بکن، ہرچی تئی دستا بو کو، سیکل را محفوظ کو، تالا کو، ایشی باوجود گار بو۔ اشکو تو بزاں خدائے نافرمانی نہ کتا، تو تئی کوشش را کتا، تئی توکل اللہ سر۔ بلے تو سیکل را اسٹارٹی یلہ دے کائے ادا کہ ما اللہ سر یقین کتا، ما اللہ سر توکل کتا، تو تئی مالا حفاظت نہ کنے، وتی جاہا حفاظت نہ کنے، وتی ثروتا حفاظت نہ کنے، ہرچی تئی دستا بی ایشاں بی نہ کنے، ایشی چی بزاں تو توکل نہ کتا۔ تہنا توکل نہ کنگ جرم وتی جاگہا، بلکہ اگن تئی اے سیکل دزی بہ بی، اگن تئی اے مال دزی بہ بی، دزے گناہ پجی تئی گناہ ہم مانے گو کہ تو زر تو پرمات۔ سیکل را چابی دپا دات تو اتکگے دے نشتگے۔ نو خدا نخواستہ دزے بہ بارتی، تئی دست مان گو اے دزی۔ پرچہ ایشرا تو دعوت دات۔ تو اگاں وتی چیزا را محفوظ بکتیں، دز دزی نیت ءَ بیتکیں، انگت ءَ ہمت نبو بھئی وڑے بے۔ بلے اگاں تو چوش ایشرا کہ موقع اے پیما آئرا موہ کہ فراہم کتا، اے وڑا سہولت داتا، نو اگاں دزی نیتی نہیں کہ ایشی او مرچی من اچانکی شکاری رستا۔ نیت ای شر بہ بی، آ پدا وتی نیت ای بد بی، وتی دیما سیاہ کن، ہمے گناہ کار ارتکاب مکن۔ آ تئی سستی و غفلت وجہ چی گناہ کاری کو، لہذا ای واسطہ ای گناہ تو ہم شریک۔ چمیشا واجہاں درائینتا، یک شخص انچیں کار بکن کہ مردم آئی غیبت بکنن، پہ زوری، پہ زوری انچیں حرکت بکن کہ مردم آئی ناما بگرن۔ بعض مردم خیال اشی واجہ ما پشکی دگری، شلواری دگری، چمپل راست پادگ دگری، چپی پاد چمپل دگری، گوشی بلی من مردم گوش من ثواب رسی، چی ثواب نہ رسی۔ ایشی ترا گناہ رسی، پرچا؟ پہ زوری تو ای وڑ کنے۔ ہاں، ترا ہچ نہیں۔ مجبوری ہے، چمپل تھائی دگہ جا، تھائی دگہ جاگہ، تھائی دگریا داتا، تھائی دگریا داتا، تھائی دگہ جاگہ یہ تو چتگ و زورتا، تھائی دگہ دگہ کوہنگی شوہاز کتا تاکہ من شپا دوں، گڑا تئی مجبوری۔ اگاں خدا ترا داتا پہ زوری وڑ کتا، بلے من مردم گوشا من ثواب رسی، تو گناہ گار۔ پرچا؟ تو ترا زوری کئی وڑ کتا، تئی مردم غیبت مجبور۔ ظاہر ترا نا، مردم و بے نمب نمب، تو شر بہ ترا حراب گوشاں، تو ترا زوری کے حراب کن تر کجا کلا؟ تو پشکی دگری، شلواری دگری۔ اور وترا چی وڑی کتا کہ مردم تی گوشگا مجبور ببن، مردم بگوشاں۔ گڑا بزاں ترا تو مردمانی گناہ گما شریک ہے گوں۔ پرچا ہنا دعوت تو دیا گا۔ عزیز دوستاں، ما عرض کو کہ اشی توکا مارا سے بلائیں سبق ہیں۔ سوبمندی و رستگاری ہے، سے بلائیں فلسفہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مارا گوشت گوں۔ اول نمبر ایشی تھی اللہ سر یقین بھی۔ اللہ سر توکل علاوہ دگہ چارہ کار نہیں۔ اللہ سر کہ تر یقین مضبوط بہ بی، ہر وڑیں طاقتی دیما بیائے اللہ پاش پاش کن۔ ومن یتوکل علی اللہ فهو حسبه۔ ہر کجا مردم اللہ سر توکل بکن، یقین بکن، اللہ ذاتی ہے بس۔ ہچ وڑیں طاقتی دیما بیائے، ہچ وڑیں لشکری دیما بیائے، خداوند ذوالجلال ترا غالب کن، ترا مدد کن۔ خدا یقین تی پکا بہ بی۔ چمیشاں حضرت سلطان باہو رحمت اللہ علیہ چی در یقین دارم در این عالم کہ لا معبود الا هو ولا موجود فی الکونین ولا مقصود الا هو، چو تیغ لا بدست آری بیا تنہا چہ غم داری، مجو از غیر حق یاری کہ لا فتاح الا هو۔ ترا اگاں یقین بہ بی کہ منی معبود برحق صرف اللہ ہیں، ترا اگاں یقین بہ بی منی مقصود صرف و صرف اللہ ہیں، ترا یقین بہ بی موجود کونین صرف اور صرف اللہ ہیں، طاقتوری ذات اگاں صرف و صرف اللہ ہیں، ہچ مخلوق چی قوت نہیں کہ خدا شان مقابلہ بے۔ اگر ترا لا الہ الا اللہ ہے، اے راستیں یقین گون بو، ہچ وڑیں میدان یا بے رب ذوالجلال ترا فتح داں، و تئی دیم ہچ وڑیں قوت بھی شکست۔ پوری تاریخ پریں مثالا، مسلمان ہر جگہ یہ مقابلہ کتا، جنگ بدر بہ بی، جنگ احد بہ بی، جنگ حنین بہ بی، تبوک بہ بی، ہر جگہ بچار خدائے نصرت مسلمانانی گما، مسلمانانی تعدادا بچار، کافرانی تعدادا بچار۔ ہمیں غزوہ خندق ءَ ما عرض کنگا مسلمانانی 3000 لشکر انت۔ آ بھی شنت کو چیزی منافق و لوچ مانا، منافق و لوچ ہر وہدا قربانی چی ترسی۔ ہر جگہ سہولت گندی ہمائی زوری۔ ایشاں چارے پو ادا بلائیں قربانی، سردی موسم بے وراکی ادا مقابلہ کنگی، تک شتاں۔ آ ہمیں لوگ تہنا، قرآن بیان کو۔ ان بیوتنا عورہ، ہمیں لوگ تہنا۔ اللہ فرمائے، وما ہی بعورہ، ایشاں لوگ تہنا نیتاں۔ ان یریدون الا فرارا، بس ایشاں تچگ لوٹے تاکہ قربانی چی بہ بچاں، مجاہدہ گوما نبی، قربانی گوما نبی، مشقت گوما نبی، اے سہولت واسطہ آتکگاں۔ آ کہ مسلمانے پکائیں مرد مجاہدے، ہر رنگیں جان دگت تیاریں۔ آ جان بداں، اوشی میں ہچ نہ داتا۔ جان دی، دی ہوئی اسی کی تھی۔ حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ اگاں جانا بداں، ہمیں اوشی میں ہچ نہ کتا۔ چمیشا رب ذوالجلالہ قرآن مجید آیت توکا مسلماناں وتی فضل و مہربانی تو نہ گیت کہ ای اللہ بلائیں فضل یا، ای اللہ بلائیں مہربانی یا، ای بھی نعمتانی توکا یک نعمت یا کہ شمارا اللہ تبارک و تعالی فتح دا۔ یا ایھا الذین آمنوا، اے مومنان، اذکروا اللہ، اذکروا نعمت اللہ، شما اللہ ءِ نعمتانا یاد بکنے، اللہ ءِ مہربانیاں را یاد بکنے، اللہ ءِ فضلاں را یاد بکنے، علیکم، کہ شمے سرا استن۔ اللہ ءِ مہربانی چیا؟ غزوہ خندق ءِ موقع ایں، مشکل ءِ وہدن، رب ذوالجلال ءَ پرشتانا دیم the کہ ایشانی دلانا مضبوط بکنے، کافرانی دلانا بزدل بکنے۔ اذ جاءتکم جنود، رب ذوالجلال ءَ یک انچیں لشکری دیم the, فارسلنا علیہم ریحا، آنی سرا بلائیں سیاہ گواتی دیم the, وجنودا لم تروها، یک انچیں لشکری مسلمانانی واسطہ رب ءَ دیم the کہ شما اللہ فرمانی نہ گندگا اتے۔ اللہ فرمائنی لشکری دیم، منی لشکر شما گندگا نیتے، بلے ایشان شمے چی کو؟ شمے دلانا مضبوط کو۔ ایشان چی کو؟ کافرانی دلانا بزدل کو، شمے دلانا مضبوط کو۔ وکان اللہ بما تعملون بصیرا۔ اللہ تبارک و تعالی ہر کس ہر چی کنگا ایں، اے را گندگا ایں۔ ہر کس ہر چی کنگا ایں، آئی گندوکی۔ اے پیما رب ذوالجلال ءَ مسلمانانی 3000 لشکرا را عظیم الشان کامیابی دا۔ مسلمانانی توکا صرف و صرف شش کس شہید کنگ بو۔ اور اے پیما کافرانی لشکر 10,000 لشکرا، بعض روایت کہ 15,000 و 12,000 لشکرا، ایشی چی باوجود رب ذوالجلال ایشان شکست دا، سے کس ایشانی جنگ بو۔ اے بلائیں سیاہ گواتے گوما بزدل بوتاں، تک و شتاں وتی جان بچارین۔ واجہ پدا درائیں، الآن نغزوہم، نوں ما ایشانی گوما جنگ کت کناں، نوں ما ایشانی گوما وت جنگ کناں۔ ولا یغزوننا، نوں مئے مقابلہ آتک نہ کناں۔ نحن نسیر الیہم، نوں ما وت رواں ایشانی جنگا۔ اے نوں ہمت نہ کناں مئے مقابلہ بیاں۔ نوں انچو بزدل بوتگاں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اشارہ فرمائیں، جہاد دفاعی گوما جہاد اقدامی ہم ہستیں۔ یک ایشاں جہاد دفاعی۔ جہاد دفاعی ایشیں مسلمانانی سرا کافرانی ملک و ملت حملہ بکن مسلمانی سرا۔ اے وہدا تمام مسلمان سر جہاد فرض ایں کہ آ در بیاہاں، اے خدائے دشمنانی مقابلہ بکناں۔ اے ملک ہمسائگیں مردم، اگاں اے ملک مردم بس مباں، اے ملک ہمسائگیں مردمانی سر ہم فرض بی، ہم مقابلہ بکناں۔ کرتے کرتے سجن سر فرض بی کہ اے ظالمانی مقابلہ دراں۔ دومی جہاد اقدامی، جام اقدامی ایشیں کہ یک ملک کافراں، یک قومے یا کافراں، آنی سرا مسلمان لشکر رو، اولی سرا آہاں دعوت داں، آہاں سمجھائینی، اسلامی حقانیت بیان کاں، آخرت فکر آئی را دن، ایشا چی بعد اگاں گپ سمجھت، دین آرا زو، مسلمانانی زو، مسلمانانی براتاں مسلماناں، دین و ایمان نہ زو، آنی گوما انگا جنگ نبی، آناں دگہ پیکیج دیگ بی، بھئی شما چو بکنے، شما ہر سال جزیہ بدیے، شما ہر سال جزیہ بدیے، جزیہ ادا بکنے، ہر سال ماہانہ، سالانہ ٹیکس ادا بکنے، مسلمانانی بیت المال جمع بکنے۔ اگر شما اے چیزا دیے، ٹھیک ایں۔ اگاں گوشی ما اے چیزا بھی تیار نیاں، مسلمان بوگا بھی تیار نیاں، نو گڑا ہم جنگ بو۔ چمیشا واجہ فرمائیں، الآن نغزوہم، نوں ما وایشانی سر حملہ کناں۔ اے جنگا چی بعد نوں کسا ہمت نہیں کہ مئے سر بیتے حملہ بی۔ دعائیں کہ اللہ تعالی مارا شمارا عزیز